نحمده ونصلي على رسوله الكريم۔ اللہ تعالیٰ فرمائنت قرآن مجید توکا، أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا۔ و مروت زنائے نزیکا کہ آ مزنیں بے حیائی و سلیں راہے۔ یعنی زنائے کنگ مزنیں چیزے، آئی نزیکا ہم مروے، و ہر چیزے کہ شمارا زنا و بدکاری نزیکا بارتے، آ چیزا ہم اختیار مکنے۔ اللہ تعالیٰ فرمائنتے، سورة أنزلناها وفرضناها وأنزلنا فيها آيات بينات لعلكم تذكرون۔ اے یک سورتے ما نازل کتگ و فرض کتگ، یعنی ایشی احکامات فرض کتگاں و ایر گپتگ اے سورت تہا ہنچیں آیات کہ آ گیشتگ انت۔ یعنی آہانی مطلب ظاہریں و واضحیں، پہ ہماہاں کہ غور و فکر کناں گوں عقل گوما، گڑا آ زاننت کہ اے قرآن اللہ نیمگا اتکا و حق انت و ظاہریں و اے سیدھا و تچکیں راہ پیش داریت، ہما راہ کہ بہتر و شتر انت و فائدہ مندیں پہ بنی آدم واسطہ۔ لعلكم تذكرون، تاکہ شما نصیحت بگرت۔ نی کجام مردمے کہ آ نزانتے کہ بدکاری و زنا سلیں چیزے، اے چیزا ہر کسے زانت کہ نکاح کنگ یک عزت داریں چیزے۔ اللہ تعالیٰ فرمائنیتے، الزانية والزاني فاجلدوا كل واحد منهما 100 جلدة۔ بدکاریں جنینا و بدکاریں مردینا بجنت ہر یکیا 100 چابک۔ ولا تأخذكم بهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر۔ و میت شمئے دلانی تہا پراہاں نرمی، اللہ حکم سرا عمل کنگا، اگاں شمارا ایمان ہست انت اللہ سرا و آخرت روچ سرا۔ وليشهد عذابهما طائفة من المؤمنين۔ و موجود ببیت آنی سزا دئیگے وقتا مسلمانانی یک جماعتے۔ الزاني لا ينكح إلا زانية أو مشركة۔ بدکاریں مردین نکاح نہ کنت مگر گوں بدکاریں جنینا یا کہ مشرکیں جنینا۔ والزانية لا ينكحها إلا زان أو مشرك۔ و بدکاریں جنینا نکاح نہ کنت مگر بدکاریں مرد یا مشرکیں مرد۔ وحرم ذلك على المؤمنين۔ او اے حرام کنگ بیتا پہ مؤمناں۔ اللہ تعالیٰ وتی نیکیں بندیانی صفاتا قرآن مجید توکا اے وڑا بیان کنت، والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق۔ و رحمان بندہ ہما انت کہ توارے نہ جنت گوں اللہ دگہ معبودا، و نہ کشنت ہما جانا کہ اللہ حرام کتگ مگر پہ حق، ولا يزنون، ومن يفعل ذلك يلق أثاما۔ و بدکاری نہ کننت، و ہر کس بکنت اے کاراں، آ ڈیکے وارت، یعنی گندت وتی گناہانی وبالا، یعنی سزایا۔ يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا۔ گیش کنگ بیت پہ آئی عذاب قیامت روچا، و پشت کپیت آئی تہا ہمیشہ رسوا و ذلیل۔ مسلم حدیث، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے، قیامت روچا اللہ تعالی سئے قسم مردما گپ نہ جنت، نہ آہاں پاک کنت و نہ نظر رحمتا آہاں چاریت۔ او آہاں دردناکیں عذاب رسیت۔ اولی ہما مردم کہ پیر و کماش ببیت، بلے ہنگا زنا و بدکاری بکنت۔ دومی دروگ بندوکیں بادشاہ۔ سیمی ہما مردم کہ فقیر و غریبیں، بلے ہنگا تکبر کنت۔ ابو داؤد حدیثیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے، وہدی کہ مردم زنا کنت، آ وقتا آ مومن نہ انت۔ ابو داؤد حدیثیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے، وہدے کہ مردم زنا کنت، گڑا ایمان چہ آئیا در کیت و ساہگ پیما آئی سرا بیت۔ وہدے کہ آ فارغ بیت، گڑا ایمان آئی نیمگا واپس کیت۔ مستدرک حدیث کہ ہرچ قومے توکا سود و بدکاری عام ببیت، گڑا بزاں آہاں وتارا وت اللہ عذاب مستحق کت۔ مسند احمد حدیث، رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیاں جست کت کہ شما زنائے یعنی بدکاری باریا چی گوشے؟ صحابیاں جواب دات کہ اللہ و آئی رسول آ حرام کتگ، نی آ حرامیں داں قیامت روچا۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیاں گوشت، اگاں یک مردمے 10 جنین گوما زنا و بدکاری بکنت، آئی گناہ کمتر انت چہ وتی ہمساہگ جنین گوما زنا و بدکاری کنگا۔ صحیح بخاری حدیث، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ شپا منی گورا دو آوک آتک و منا وتی ہمراہیا برتے گوں۔ وہدے کہ ما دیما شتنت، گڑا ما اتکنت یک ترینے وڑی چیزے کرا کہ آئی توکا شور و ککارانی آواز پیداگ ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، وہدے کہ من سرک کت چارت، گڑا من دیت کہ آئی توکا جنین و مردین مان انت و درست جان درنت و برہنگاں و آہانی جہلا چہ آس اشکرے کاینت، ہماہانی آیگا گوں اے شور و ککار کننت۔ من وتی دوئیں ہمراہ جست کتنت کہ اے کیاں؟ آہاں گوشت، اے بدکاریں جنین و مردیناں۔ عطا رحمت اللہ علیہ آیات تفسیر توکا گوشیت، لها سبعة أبواب، یعنی جہنم ہپت دروازگاں۔ عطا رحمت اللہ علیہ گوشیت، اشاں چہ درستاں سخت تریں دروازگ، آئی توکا گرمی درستا چہ زیادہ بیتیں، غم و مصیبت آئی تہا زیادہ بینت و آ زیادہ بدبودار بیت۔ آ زانی و بدکارانیگ بیت کہ آہاں زانگا باوجود زنا کتگ۔ نسائی حدیث کہ قیامت روچا بدکار و زانی ہمے حالتا چست کنگ بنت کہ آ چہ ڈنڈا زیادہ بدبودار بنت۔